یا تکو ہن۔ جس ویلے اے سٹارٹ ہویا سی نا ٹاپ جیڑا، اس ویلے اساں کی پتہ سی کہ اس سائیڈ پر دو ٹرمپٹ پلیٹاں لگنیاں سن اور پھر اس سائیڈ پر لگنیاں سن، لیکن پھر مڑی کے 10ویں سیگمنٹ تو گیا جیڑا نا مڈل وچ انہاں سٹارٹ کری گھندیاں سن، یعنی کہ دو مڈل وچ لگنیاں سن اور ایک اس سائیڈ اور ایک اس سائیڈ۔ لیکن جیڑا نیکسٹ سیگمنٹ ہے نا، اس نے کیا تبدیلی آسی، اے وی جناب اگے جڑی تساں کی دسنے ہیں۔ کل اے پورا چھت اس جگہ پر سی، ٹھیک ہے، اور اتھوں جیڑا نا، اے تکنے پے اس گارڈر نے اپروں چلائی گیا، ہن اسی اگے بالکل اس جگہ پر لے گئے نے، اور اے ساری جگہ جیڑی ہے نا، اے مزید اوپن ہوئی گئی ہے۔ ہن اے تکو۔ اور سامنے تساں تکن لگے ہو، راتی تساں تکیاں سن، شٹرنگ پلیٹاں جیڑیاں نے لان لگے سن، اور اس ویلے جناب اے لان لگے ہوئے نے۔ تکو ہاں۔ ماڑیاں اکھاں جیڑیاں نا ہن بند ہونیاں پیاں نیندر نی وجہ تو۔ ٹائم تکو جناب اس لے کیا ہویا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی دوواں سائیڈاں نی اپڈیٹ۔ اور جس طرح کہ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی، اس نے تساں دسیا سی کہ باٹم نی جناب جیڑی ہے نا کنکریٹ، او فائنل ہوئی گئی سی بالکل جناب 14ویں سیگمنٹ نی۔ اور اس لے جناب 14ویں سیگمنٹ ہے جیڑا، اس نے ٹاپ اپر ورکنگ جاری ہے، اور باٹم نے اندر بھی کیا کم ہوئی رہیا اور ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، اور انشاءاللہ اس نی کمپلیٹ اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اور ایہہ ولاگ جیڑا ہے نا، کل تساں ڈے نی جیڑی ایکٹیویٹی ہوسی نا، بالکل جناب جس لے کنکریٹ پروسیس ہوسی، او وی انشاءاللہ تساں اسے ولاگ نے اندر تکسو۔ امید کرنا کہ تساں کی ایہہ ولاگ بہت زیادہ پسند آسی۔ لاسٹ ولاگ تساں بہت زیادہ پسند کیتا، تساں ساریاں نا بہت شکریہ۔ تے اچھو ہن جلنے آں، تساں نال شیئر کرنے آں اج نی تازہ ترین اپڈیٹ۔ ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سریے آلی ٹیماں جیڑیاں نا، او کنٹینیو کم کری رہیاں ٹاپ اپر۔ اس تو علاوہ جناب بیس وچ وی کم ہوئی رہیا ہے۔ اگے جلی تساں کی او وی دسنے آں۔ بالکل باٹم اپر اس نے کھڑساں اور باٹم نا ویو وی اس نے تکاساں جیڑا اج کنکریٹ ہوئی ہے۔ اور اس تو علاوہ جناب، اس ویلے بیس وچ کیا کم ہوئی رہیا ہے، او وی تساں نال شیئر کرساں۔ فی الحال جناب تساں تکن لگے ٹاپ نا ویو۔ اے سامنے تکن لگے ہو، اے رسا۔ اے کنیکٹ ہوئی گیا ہوا جناب، ٹھیک ہے، اس جگہ اپروں اس جگہ پر، ٹھیک ہے، اے تکنے پیو۔ پہلے جیڑا نا او رسا پارلے پاسے گیا ہوا ہے، اور ادھروں جیڑی کوئی چیز چاہی نی ہونی ہے نا، جس طرح پہلے بوٹا پر رکھی کم آنے سن، جس طرح اس دن تساں کی دسیا سی، بیس وچ جیڑا نا بوٹ کھلتی سی اور رنگ جیڑے نا لوہے نے او پارلی سائیڈ اپروں منگائے سن۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اور 14واں سیگمنٹ جیڑا ہے اس نے ٹاپ نا جناب کم اس لے کنٹینیو ہے، اور کل انشاءاللہ مارننگ وچ اس نے اپر کنکریٹ ہوئی جاسی ٹاپ نی اور سائیڈ وال نی، تساں کی پتہ نا سیم ٹائم وچ کنکریٹ ہونی ہے، اور انشاءاللہ پھر 14 سیگمنٹ جیڑے نا او مکمل ہوئی جاسن۔ چارے جناب ٹرمپٹ پلیٹاں جیڑیاں نا او لگی گئیاں نے۔ اے تکو۔ اور مڈل وچ تساں تکن لگے ہو کہ اس نے وچ وی جناب اے تکو۔ اور اسے طرح جناب دوسری سائیڈ۔ اے تکنے پئے او جیک جیڑے یوز ہونے نا، راڈ لگنے نے، اور راڈاں نے وچ جیڑے جیک ہونے نے، او اے آلے نے۔ اے راڈ ہے اور اے جیک ہے، اور اس کی ہائیڈرولک جیڑا نا، اے اس نے نال اتھوں اسی کیبل لگنی ہے، اور پھر مشین نی مدد نال جیڑا نا، اے اتنا ہی پریس ہونا نا کہ چھت جیڑا نا، او بالکل اس کنکریٹ نے نال جیڑا پریس ہوئی جانا ہے۔ اے تکنے پئے او، اے پوری لائن، اے بالکل نال جڑی جانا ہے، اور اس کی اے جیڑے جیک نے، جس طرح اے لگیا ہوا ہے، اسے طرح اس گینٹری نے اندر ایک لگے آ، اسے طرح پرلی سائیڈ اپر دو لگے ہوئے نے، اور اس سائیڈ اپر اگر تساں دساں نا، تے اے تکو۔ چھت نا جیڑا وزن ہونا نا، او سارا اے جیڑے جیک لگے ہونے نا، اے اس کی چانے نے اور اسی اے جیڑا نا بالکل نال اس کی پریس کرنے نے چھت کی، ٹھیک ہے، اے تکن لگے ہونے سو۔ اسے طرح اے سائیڈ جیڑی ہے، تساں پتہ پہلے، سب تو پہلے اس کی بھرنے نے، کیونکہ اے سائیڈ وال ہے، اور سائیڈ وال اے جیڑی ہے نا، اے خالی ہے، پوری خالی ہے، اس سائیڈ اپنی خالی ہے اور اس سائیڈ نی وی، ٹھیک ہے۔ اور جس لے کنکریٹ ہونی ہے نا، سب تو پہلے اس نی کنکریٹ جیڑی ہے نا، سائیڈ وال نی کنکریٹ ہونی ہے، پوری لائن جیڑی ہے نا فل ہونی ہے، اور جس لے ساری بھرن جانی ہے، اس وقت کتنی زیادہ کنکریٹ اس وچ پینی ہے، تے اے ساری فل ہوئی جاسی۔ پھر مڑی کے اس کارنر پر جانے، اتھوں پھر کنکریٹ سٹارٹ ہونی ہے، اور پھر آہستہ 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 آہستہ، تساں کی پتہ نا، اس نا اینڈ جیڑا نا، او اس کارنر پر ہونا ہے۔ ہن اس نے ٹاپ نے جیڑے سریے پائے نا، او سریے جیڑے انہاں کی ہن، جسی انہاں نی زبان چ آخنے نا باندھا مارنا، مسا بنھن لگے ہن انہاں کی تاراں نال۔ اے سارے بندے جتنے وی تساں تکن لگے، انہاں تکو تاراں نے گچھے پکڑے ہن اور سارے جنہاں نا انہاں کی بنھن لگے ہن، کیونکہ اس نے ٹاپ اپر جیڑا ہن سریا لگا نا، اے جیڑا بالکل لمبائی نے رخ اس نظر آئی رہیا، اس کی ہن بنھن لگے ہوئے۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ سٹارٹنگ وچ اس نے اس سائیڈ اپر دو ٹرمپٹ پلیٹاں لگنیاں سن، یعنی کہ جیڑی او پلیٹ لگی ہے نا ٹرمپٹ پلیٹ، اس نے نال ہی دو لگنیاں سن، ٹھیک ہے، اور پھر مڑی کے اس سائیڈ اپر لگنیاں سن، لیکن پھر جیڑا سی او 10ویں سیگمنٹ تو پھر اس نے مڈل وچ جیڑا نا او کیبلاں شفٹ کری چھوڑیاں سن، یعنی کہ دو جیڑیاں اس سائیڈ اپر کری چھوڑیاں سن، ایک جیڑی اس سائیڈ اپر اور ایک اس سائیڈ اپر، یعنی کہ بند پھر بھی چار ہی ہونیاں سن۔ ہن اگے نیکسٹ جیڑا وے او اس نے وچ جیڑا اگلا سیگمنٹ ہوسی نا، اس نے وچ جناب پھر تساں کی جیڑا اس نے ٹاپ ہے نا، او تساں کی تبدیل نظر ایسی۔ بالکل جناب، اس نی تبدیلی کیا ہوسی، اے تساں کی میں واپس آنی کے دسنا وا، لیکن فی الحال ہن جلنے آں باٹم اپر اور تساں کی دسنے آں کہ بن جیڑا نا، جیڑا باٹم نے اپر اتھا کیا کم ہوئی رہیا ہوئے، او دسی کے واپس اچھنے آں اپر، تے پھر جناب تساں کی دساں کہ اس نے وچ کیا تبدیلی ہوئی رہی ہے۔ جیڑا اگلا سیگمنٹ ہوسی، اس لے تساں کی جناب بالکل واضح نظر ایسی، لیکن میں تساں کی اج ہی بان لگے آں کہ جیڑا نیکسٹ ٹائم تساں تکسو نا، انشاءاللہ جیڑا 15واں سیگمنٹ ہوسی، اس نا جیڑا ٹاپ تکسو نا، اس نے تساں کی او تبدیلی نظر ایسی۔ جی ویورز، ہن میں آئی گیا وا باٹم نے اپر۔ اور سامنے تساں تکن لگے ہو، راتی تساں تکیاں سن شٹرنگ پلیٹاں جیڑیاں نے لان لگے سن، اور اس ویلے جناب لان لگے ہوئے نے۔ تکو ہاں۔ راتی تساں کی کمپلیٹ دسیا سی پروسیس کس طرح جناب انہاں نے بلٹ لائے سن، پھر انہاں کی تھوڑے نال ٹھوکو ٹھوک ہی لگے سن۔ اور اس ویلے بھی ٹھوکی گئے لانے پہ۔ اس سائیڈ پر جناب تکو۔ اے میں تساں دسیا سی نا کہ باٹم اپر ہی بندے کم کرن لگے نے، تکن لگے ہوسو کہ جس لے اے اگے چلانے نا، اس لے اے جیڑی بیس آلی سائیڈ ہے نا، اے آلی، اے شٹرنگ لتھی ہونی ہے، ٹھیک ہے۔ لیکن ہن اس لے تساں تکن لگے، کل تساں کی اے دسیا سی، اے پوری اتھا شٹرنگ لائی سی نا اس سائیڈ اپر، ٹھیک ہے۔ اے تکو ہن۔ اے تکو۔ اس طرح ہن نیکسٹ جیڑا ہے نا، اتھا ہوسی، فیر اتھا، فیر اتھا، فیر اتھا، اس طرح جیڑا نا، اے شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، انہاں کی فکس کرنے۔ اے تکن لگے ہول۔ اے تکو۔ اس طرح فیر اے ہول ہے۔ فیر مڑی اے ہول ہے۔ اس نے باہرلی سائیڈ پر بھی بندے موجود ہیں۔ اے اوپر سریا لان لگے، تکو سریا ادھروں سارا ہوا چ ہے باہرلی سائیڈ۔ اور ادھروں جیڑا نا، اے ساری جیڑی شٹرنگ ہے نا، اسی لائی کیاں چھوڑیا ہوا ہے؟ اس نی وجہ اے ہے کہ ہن تکن لگے ہوسو کنکریٹ جیڑی ہے نا، کتھے تکر ہوئی ہے۔ اے ہن سائیڈ وال نی ہے جیڑی ہے نا، اتنا سٹیپ جیڑا نا سائیڈ وال نا اتھے تکر ہوئی گیا ہوا ہے۔ اور اے جیڑا نا اتھوں اے شٹرنگ لائی ہے، ہن اس نے نال وی اس طرح جس طرح اے شٹرنگ پلیٹاں لگی ہیں نا، اے شٹرنگ پلیٹاں مڑی کے چائی کے صاف کری کے فیر اس جگہ پر لاسن، فیر انہاں کی وی اس طرح جس طرح اساں اتھے دسیا نا، ہول بنتے ہیں، اے تکنے پے ہو نا۔ آخری شٹرنگ پلیٹ ہے جیڑی اے لین لگی ہے، اے تک ہو گئی۔ جی ویورز، اس ویلے دسیا ہوا ہے بیس آلی سائیڈ پر سارا ویو، اور اندر آلی سائیڈ پر کیا ہوئی رہیا ہوا، وہ اس ویلے دسیا ہوا ہے، اور اس نے باہر آلی سائیڈ پر کس طرح ورکنگ کری رہے ہیں، اس سائیڈ پر بھی اور اس سائیڈ پر بھی، وہ بھی تساں کی ویو دکھایا ہوا ہے۔ اور کل جیڑا نا اساں باٹم کی اس لے جیڑا نا کیپچر کری رہے ساں، تساں کی دسن لگے ساں، لیکن الحمدللہ اج باٹم جیڑا نا بالکل فائنل ہوئی گیا ہوا ہے۔ اور ہن بس اس سائیڈ پر یہ شٹرنگ مکمل ہوسی اور اس سائیڈ پر مڑی کے جناب انہاں کی لاک کرسن، لاک کرنے نا سارا تساں کی پروسیس دسیا نے، تکنے پے او کس طرح اس نے اندر جیڑا نا وہ راڈ لان لگے اور فیر مڑی کے انہاں کی لاک کرنے پے۔ یہ جناب ساری صورتحال سی بیس آلی سائیڈ پر، یعنی کہ باٹم اپر۔ تے اچھو ہن جلنے آں واپس اوپر۔ جی جناب، یہ ہن تساں تکن لگے اس نی بالکل فائنل لک۔ جتنے بندے ہندے ایسے نو سارے ماری چھوڑے۔ اور تکو۔ جی جناب، اگین میں آئی گیا واں اوپر اور تساں کی دسیا سی کہ اس ٹاپ وچ کیا نیکسٹ جیڑا سیگمنٹ ہوسی، اس نے تبدیلی ہوسی۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ سٹارٹنگ وچ یہ بالکل فلیٹ ہونا سی، یہ ساری جگہ بالکل برابر ہونی سی۔ اور ہن جیڑا نیکسٹ جیڑا سیگمنٹ ہوسی نا، اس نے وچ یہ اگین فیر فلیٹ ہوئی جاسی، یعنی کہ بالکل برابر ہوئی جاسی۔ جیڑی اے تساں کی گہرائی آلی جگہ لگنی پئی ہے نا، جتھا یہ دو ٹرمپٹ پلیٹاں لگیاں نے اگے، میں تساں کی اگے جلی کے دسنا واں۔ یہ جیڑا نا اس نا سسٹم جیڑا اے کلوز ہوئی جاسی، یعنی کہ اس سائیڈ اپروں جتنے بھی پائپس ہیں نا، وہ سارے ختم ہوئی چکے ہیں۔ اے تکو، اے تکنے پے او۔ اس جیڑا 13واں سیگمنٹ سی، اس نے اے کلوز ہویا اور اے کلوز ہویا۔ مڑی گیا اس نے وچ اے دو جیڑے نا اگوں اینڈ اپر کلوز ہوئی جاسن، باقی اے تکن لگے ہو، اے پوری لائن ہے نا جیڑی، اے تکنے پے ہو، اے تکو، اتھوں سارے پائپ بالکل کلوز ہوئی گئے، ٹھیک ہے، یعنی کہ ختم ہوئی گئے۔ اور اس وجہ تو پھر اس نا اگین جیڑا چھت ہے نا، او بالکل برابر ہوئی جاسی۔ پھر جیڑا اس تو اگے ہوسی، اس نے وچ لگسن، لیکن او جیڑے پائپ اے لین نا، اے جیڑے اگے کنٹینیو چلسن۔ اس سائیڈ اپر اگے دو ٹرمپٹ پلیٹاں لگسن، جس طرح پہلے لگنیاں سن نا، اسے طرح، اور اسے طرح اس سائیڈ اپر پھر اگے دو ٹرمپٹ پلیٹاں لگسن۔ یعنی کہ اگے وی جیڑے سیگمنٹ انہاں وچ وی اسے طرح ٹرمپٹ پلیٹاں لگسن۔ لیکن کیا ہوسی، اے جیڑا مڈل والا جیڑا تساں کی دسیا نا میں، اے گہرائی جیڑی ہے نا، اس نی ختم ہوئی جاسی، کیونکہ اس جگہ پر پائپ ختم ہوئی گئے۔ تھوڑا ٹائم پہلے تک تے کوئی اس جگہ پر اتنے زیادہ پائپ ہونے سن، اور ہر بندہ یہ پچھنا سی کہ جناب، اتنے پائپ نے، کس طرح اگے جاسن؟ تے کوئی جناب، ہر سیگمنٹ چار چار پائپ جیڑے او کلوز ہونے رہے، جس طرح اے تساں کی کلوز ہوئے دسنے نا پے، اس طرح، ٹھیک ہے۔ اور ہن الحمدللہ، جس طرح کہ تساں کی پتہ کہ دو سیگمنٹ رہی گئے مکمل، کیونکہ اے 14واں ہے، اے فائنل ہوئی جاسی، مڑی کے 15واں، 16واں، اے دو سیگمنٹ یعنی کہ مکمل ہن، پورے ہن۔ اور اس تو بعد پھر کیا ہوسی، آخری جیڑا سیگمنٹ ہے نا، او ہوسی میرپور سائیڈ پر 1.5 میٹر نا، اور 1.5 میٹر جناب بنسی اسلام گڑھ سائیڈ اپروں، ٹھیک ہے۔ اے جناب ساری میں اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی اے ساری اپڈیٹ اور اے سارا ولاگ جیڑا ہے، اے تساں کی پسند آیا سی۔ ہماری کوشش ہونی ہے کہ تساں کی جتنی انفارمیشن جیڑی ہے نا اس نی، تساں نے پچھنے تو پہلے میں تساں کی پرووائیڈ کر چھوڑاں۔ اور تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا کہ تساں بڑی دلچسپی نال ولاگ تکنے ہو اور اس ساری انفارمیشن کی پسند کرنے ہو۔ ہن اے بالکل اس نی فائنل لک تساں تکن لگے ہو، یعنی کہ مکمل ہوئی گیا ہوا ہے۔ جی جناب، کیا جی لگی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی؟ تساں کی اتھاں نی ساری ایکٹیویٹی دسی ہے، اور انشاءاللہ ہن مارننگ کی تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ بالکل جناب، کنکریٹ پروسیس جس لے ہوسی 14ویں سیگمنٹ نا، اور بہت جلد انشاءاللہ رٹھوا ہریام برج مکمل ہوئی جاسی، کیونکہ دو سیگمنٹ جیڑے نا، او رہی گئے میرپور سائیڈ پر اور دو ہوئی اسلام گڑھ سائیڈ پر۔ اور انشاءاللہ ہر ایکٹیویٹی جیڑی ہے تساں کی او لازمی دساں۔ اس دے نال ہن مکی نائٹ وچوں اجازت دیو۔ ٹائم تساں نال شیئر کر چھوڑاں نا اس لے اگر، کیونکہ تساں کی محسوس ہونا سی کہ ماڑیاں اکھاں جیڑیاں نا ہن بند ہونیاں پیاں نیندر نی وجہ تو۔ ٹائم تکو جناب اس لے کیا ہویا ہوا ہے۔ تے ہن مکی اجازت، صبح انشاءاللہ دوبارہ ملاقات ہوسی تساں نال۔ ویلکم آخنا جناب تساں کی اگین رٹھوا ہریام برج پر، اور نائٹ نی ساری صورتحال تساں تکی ہے، اور جناب ہن کنکریٹ پروسیس سٹارٹ ہونے آلا ہے 14ویں سیگمنٹ نی ٹاپ نا۔ کاظم ہے، بچے باہر چلتے نے۔ یار، بچے باہر سٹ، ناظم، کی کردا پیا یار تو؟ یار، بٹے تین باہر سٹن واسطے آکھے نے، تو اتھے کھلو گیا، اس طریقے نال تے نہیں کم ہوندا نا۔ کنکریٹ پروسیس تساں تکن لگے ہوئے اور رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر، اور 14واں سیگمنٹ ہے جیڑا اس نی ٹاپ نی کنکریٹ ہوئی رہی ہے۔ بالکل جناب، 14 سیگمنٹ جیڑے الحمدللہ میرپور سائیڈ پر اج مکمل ہوئی گئے۔ اور جس طرح راتی میں تساں کی ڈیٹیل دسی سی کس طرح کنکریٹ پروسیس ہوسی، بالکل جناب سیم اسے طرح ہوئی رہیا ہوا ہے۔ بہت تیزی نال کم ہوئی رہیا ہوا ہے اور موسم بھی اج ٹھیک ہے، دھپ کافی تیز ہے لیکن ہوا جیڑی ہے نا وہ چلی رہی ہے۔ سامنے اسلام گڑھ سائیڈ پر ٹاپ نا جیڑا جالے نا کم ہے نا جناب، وہ بڑی تیزی نال جاری ہے اور ہوئی سکنا کہ اج رات تک جیڑا نا اس کی فائنل کرسن اور پھر کل مارننگ جناب اس سائیڈ پر بھی 14 سیگمنٹ کنکریٹ ہوسی اور پھر ادھر بھی جناب 14 سیگمنٹ مکمل ہوئی جاسن اور باقی جناب رہی جاسن ٹوٹل کتنے؟ چار سیگمنٹ۔ بالکل جناب بڑے چار سیگمنٹ ہیں، ایک تو بالکل چھوٹا سیگمنٹ ہے نا۔ اور نال نال جناب فنشنگ بھی کرن لگے ہیں اس سائیڈ پر۔ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے۔ نائٹ وچ تساں کی ساری صورتحال اتھے نی دسی سی، تساں کی مکمل سمجھایا سی کس طرح کم ہوئی رہیا ہوا ہے، اور اسلام گڑھ سائیڈ نی بھی اپڈیٹ راتی تساں نال شیئر کیتی سی۔ فائنلی ہن تساں تکن لگے ہو اس نی فائنل لک جناب۔ 14 سیگمنٹ مکمل ہوئی گئے نے اور تکو جناب کتنی خوبصورت جی فنشنگ کیتی ہے۔ اور اے سی اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی میں تساں نال شیئر کیتی ہے۔ میرپور سائیڈ پر 14 سیگمنٹ مکمل ہوئی گئے نے۔ راتی بھی تساں کی ساری ڈیٹیل دتی سی اور ہن بھی تساں کی ساری ڈیٹیل دتی ہے۔ اس سے نال ہن میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔